قد عظمت فللأمجاد بانيها ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر، ليلة القدر خير من ألف شهر، تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام، هي حتى مطلع الفجر. وقال النبي صلى الله عليه وسلم: من فطر فيه صائما كان مغفرة لذنوبه وعتق رقبة من النار، وكان له مثل أجره من غير أن ينتقص من أجره شيء. قالوا: ليس كلنا نجد ما يفطر الصائم، قالوا: ليس كلنا نجد ما يفطر الصائم. فقال: يعطي الله هذا الثواب من فطر صائما على تمرة أو شربة ماء أو مذقة لبن. نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے. یا صاحب الجمال ویا سید البشر، من وجهك المنیر لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توی قصه مختصر. اے عاشقان حسن جمال محمدی، صلوا علی محمد و آل محمدی، اللهم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگا، منی قابل قدر سامعینا، اللہ لگ لگ فضل و کرم، اللہ وتی احسان کہ اللہ جل جلال و عم نوال ہوا مارا و شمارا یہ جمعہ بابرکتیں روچا وتی لوگا اور تو جمع فرمائیں. دعا بکنت کہ رب کائنات
ارواح دمار شمارا نیکی کارانی سعی و توفیق نصیب بفرمائنیت. عزیزان، بس رمضان وقت کا یقیناً کے دنی ملکانی تو کا باندھا امکان روچگی ہے، خلیجی ممالکہ یقیناً، اور میں یہ دیکھے روچا تو یعنی فقط جگہ درمیان یک روچی نو بچے تھا، تو رمضان المبارک کے بابرکت ماہ گزشتہ جمعہ منشمدی معارض کت کہ اشیارہ یک سعادت ہی سمجھ کر من تو قبول بھی کنا یہ ماہارا وتی سرا اچ وڑا بوجھ یا کہ وتی سرا زور یا کہ وتی سرا تکلیف مسمجا، یقین بکا ہر آ تکلیف کی آئی پشتا ترا خوشحالی ملی، آ تکلیف تکلیف ہی نہیں. انو تو یک جنین آدمی ارب کو چکے نو ماں شکما کنا کسی پیدا کنا کسی شپاسی جنگ کسی سردردی سک بادن چکے جن ملوٹ و چکے جن میار، تو یقیناً آ اجبت ہی گپا راضی نبی سمجھداری جنین آدم کدی بھی راضی نبی آمی گپا گوشی کے چکا چی بعد ہی تو منی عزت ہے، چکا چی بعد ہی تکلیفیاں چی بعد منی عزت بھی منی شان بھی منارا دنیا تو کا یکی پہچانی منی بھی ماں یہ تکلیفیاں پر خوشی پر رضا زور کا تیار اچیا یہ تکلیف پشتا پما خوشحالی کوئی یقینی گپ ہر کار یہ تو بکا ہر کار آئی پشتا کے موزز اور تکلیفی مردوں پر خوشی قبول کرتے. اگر رمضان موزے سر ترا یقین ہے پورے یہ تکلیف تھی واسطہ اچھی نہیں، اگر نہ خدا نہ خواستہ اللہ مکان تو اسی موزے سر تھی یقین نہیں گڑے صاف ظاہر ہے کہ اسی بے قدری اسی احترام نہ کنک تو صاف ظاہر ہے گڑے بیت. تو برحال عزیزان چیز چونکہ مزن ہے یہ چیزیں قدر بھی ہم اچھو طرح مزن کنگی ہنو مسئلہ نشی کے تیلی تیلی چا ریکا پور بھی تو شیر ارجا کا ارکن ترے پروانی، لیکن ہمیں تیلی تو کا بھرے زر ماں بھی سور ماں بھی تو شب تجوریا بھرے بند کرے چیا تیلی تو کا ریک و تیلی تو کا سور فرق بھوت ہنو ای مہارا تو یعنی یک دنیای مثال یہ ذریعہ چی معاشرہ سوہر قرار دیے گا، ورنہ سوہر حیثیت اچ نہیں ایتے ہما ایران ہی گما بھی اسی حیثیت دیے گا اچ نہیں. تو ای مہارا انچو تجوریہ بکا انچو اسی خیالداری بکا کیا گپ مبی سک باز اسی خیالداری بکنے، اور ای ماں جو پیدا کی میں کو شمی سرا روچگا فرض کرنا کا پیدا کی نماز وہ آلریڈی ساری ہے میگوش میں صرف فرض ہیں آلریڈی فرض ہیں وہ چونا یا کنگی ہیں. بعض مردوں کشی ماں روچکوں برے نماز نہیں کہ روچک بھی نبی عجیبی سوال ہے یہ عجیبی سوالات مخلوق جس کرنا تو یعنی تو کیا ہی وصہ روچک دار گا ہے کیا ہی حکمت روچک ہے اما یہ حکم نماز ہیں بھی آئی یک حکم مننے دومی ہے نمنے چکاری. تو اگر یک مرد بھی مثلا نماز نہ کا روچک بھی تو روچگی الگ یک حکمی، لیکن نماز جست نماز سزا زنا طرح معلوم نہیں، لہذا یہ رمضان تو تھی ہر عادت چینج کا. اگر تو نماز نہ کوتا رمضان وتارا یہ عادت تو کا بیار، اگر تو بہانہ کرے کہ شیطان منی سرا سوار گو کا من نماز نہیں لی تو حدیث میں دیما گزشتہ جمعہ وانت کے شیطان ہی ماہ بند کرنگ بھی، لہذا وہ تھی شیطان گپا مردم یلا پیدا ہی بہانہ بس یہ مائے تو کا وہ تھی رب راضی کرنا گا وہ تھی منشا میں بنائے. عزیزان گرامی یہ مائے تو کا یک فرض ہی تھی قضا مبیت یہ ماں تھی واسطہ یعنی انچی مائی بی بی کہ اللہ ترا چی راضی بی بی اللہ ترا وہ تھی عبادہ نہیں تو کا شامل بکان اللہ تھی واسطہ سرٹیفکیٹ مغفرت جاری بکت
ای نہیں کہ تو صرف بس روچگے دومی طرف اللہ ناراض کرے ای بت نکن کہ یک مردمی وتی پتے یا گپی زوری یکی نزوری یک جنی وتی مردے یا گپی زوری یکی نزوری تو آپ مرد کدی بھی چرا جنا خوش نبی پورے منی گپ تر زور گی انت آئی بت نکن کہ گوشی کے منت یہ گپا زوری آئی نزوری چو بت نکن تو اللہ پاک یا گپی زورگ یکی نزورگ یہ غلط ہے اللہ درست گپ زورگ یہ تو مروچی ماں رندہ پنا مسئلہ مسائلہ انسر گپ جائیں شروع میں ایک حدیث ہی شمیدی میں بیان کی اور یہ حدیث دل گوشہ نہیں کہ گوش بیدارت حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ مشہوری حدیث ہیں یعنی راوی حضرت سلمان فارسی ہیں حضرت سلمان فارسی فرمائنیت قال خطبنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی آخر یوم من شعبان شعبان آخری روچتنت جمعہ کب یعنی ہمیں روچانی تو کا واجہ خطبہ دات آخری روچتنت جیسے کہ مروچی جمعہ باندھا شئی رمضان شروع ہی دیکھیں ملک باندھا ہے میں کہنا پونچھی بھی یعنی آخری روچت تو ہمیں وڑ بھی سمجھا نہیں واجہ خطبہ دا شعبان آخری روچت تو واجہ خطبہ تو کا چی فرمائیں فقال ایوہ الناس فرمائیں تھی او مردمہ قد اضلکم شہر عظیم یک عظیمی مائش میں سرا سائک کا نگا پیدا کنت یک عظیمی مائش میں سر برا پیدا کنت شہر مبارک بابرکت مبارکی مائی شہر فیہ لیلت خیر من الف شہر انچی مائش میں سرا سایہ فگل بو گائن کیا یہ تو کا یک شب ایمانی آشب ہزار مائے بیریاں عبادت چنگ افضلت اچھو سبحان اللہ کرت اللہ خوش بھی تر شو ہزار ماہ یعنی اشتاد و چار سال و چار ماہ بیریاں عبادت ان چو عمر مرد میں نہیں ہوا جعل اللہ صیامہ فریضہ ای مائے روچگانا اللہ فرض کو تشمے سرا وقیام لیلہ تطوعا اور اسی شب عبادت نا یعنی تراویہ نشمے سرا تطوع کو تا ثواب کار کو تشمے سرا بلائیں ثواب شمے واسطہ دیکھیں حدیث تو کا اللہ رسول فرمائیں من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه ہر کجا مردما کے رمضان شپا ترابی و دوشتا تو اللہ راضی کت اللہ آئیے گناہ معاف کنت مروچی ماں ترابی عربی و تیسرا بوجھ سمجھا اما مسیتا کے شالی مار بی بی اما مسیتا کے راکٹ بی بی اما مسجد تو کا کے تیز گام بی بی امودا روتی چمیدا زبرو دار رو کجا کے ادا بیس منٹے تو کا درو ختم با واللہ خدا قسم تبائیں اما او اما کیا یہ پشتا رو پری نیتا اوشتن انچی انچی ویڈیو سر جہل بیت شرما چی سر جھکیت امی وڑا ترابی وانک بو گائیں کہ تو بیرا سمم مرس بس ٹھک جنگیت اور یہ امی واسطہ بو گائیں ارکا گشی کے بلی منی مسجدہ گیشتے رش بی بی من نام بی بی کی واجہ سکانی سکتی زند یک ملہ استا بچہ کا نام کو تکا ملہ آسو پیش یقین کا انچو پانزہ منٹ تو کا درو ختم یک روچی منہ کیا گو بیا باریشی گا پشی گوشدار دبئی گا پی بلے یقین بکاں یہ روچا انچو کے عشاء کٹے مخلوقاں کے سنت وان ڈائریکٹ شو مسلم اللہ سر واللہ خدا قسم ڈائریکٹ شی صلاۃ الوتر مخلوق مرتب کندک بیالک مترابی نونتگا صلاۃ الوتر
اللہ گت دی میں سارا من کیا گو کسی ایکسیڈنٹ بوتا نو ویل چیر سرا اللہ اچو شر ذلیل کو یہ گو نماز گما یہ کردار نماز گما یہ حالت یعنی تو بس ہمیں ٹوک جانا گا رہا تو رابی سمجھے ثواب سمجھے کھانا پوری یہ شفا اللہ رسول صلی اللہ علیہ وسلم پاک مبارک گواہ کے تگا واجہ ہمیں چو عبادت کو تا من تو گا وہ پادم گواد نہ دیا کم از کم پاد بسو چا اور آ مسجد کے تراوی کو قرآن وانک بھی ہودا اریہ کی بچار گھار ہودا نروا وتی جامع مسجد یا وتی محلہ مسجد کی ہودا ختم قرآن بھی ہودا چی نچن رو کو جا دگے علاقے یا دگے جا گیا کدی کدی شانی موٹر سائیکل بھی دوسرا گت کر یہ حالت یعنی مردم دینے کو مچھو مکن چی تکلیف بھی طرح بیس رکا تو آنے کا چی بھی یہ مائے جن کو جام مائے شہر رمضان الذی انزل فیہ القرآن یہ قرآن مائے یہ مائے تو کا قرآن نازل بھتا تو یہ قرآن گوش دار کا طرح چی تکلیف تو منی عزیزان قرآن کو مچھو مکنت دلت چارگی مکنت واللہ یہ قرآن لٹن کے مارے شما اللہ کہتا کہ میں ملک وزیر آزم یا کنچینی کو تو نظر نہ ساری پیر نہ بول یہ اللہ ہی لٹا یہ ملک اسلام نام سر بنتا اشی وزیر اعظم اشی حکمران کے انچی کے بالکل سر شرما سی جکت یہ اللہ لٹا میں کچھ میں سر ہنگا کا ماں مسم جگڑ فائدہ چی برحال واجہ فرمائیں من تقرب فیہ بخصلت من الخیر کان کمن ادا فریدتن فیما سوا اگر ای مائے تو کا یک مردمی خیر بکن خیری کار بکن مطلب نفل بکن تو عید کے مائے فرض جاگہ اللہ پاک کا اجر دے ای مائے نفل رمضان نفل عید کے معنی فرض ثواب یہ بلائیں سودائی گنڈی سودائی نہیں منی عزیز وَمَنْ أَدَّى فِي فَرِيضًا كَانَ كَمَنْ أَدَّى سَبْعِينَ فَرِيضَةً فِي مَا سِوَا ایم آئیتو کہا گا تو فرض ہوا تید کے معنی افتاد فرض قائم مقام بیت افتاد فرض فریضتن فی ما سوا افتاد فرض یعنی اجر مقابلہ انچی بلائیں اجر جیسے کہ تو ادھا نماز کنے تو روے بیت اللہ نماز کرنے بیت اللہ نماز لگ گنا درجہ گیش تری تو ہمیں پیما رمضان ہے تو کتی فرض افتاد فرض برابر رو واجہ فرمائے وہو شہر الصبر یہ صبر مائنت لہذا یہ مائنت کا غصہ کے طرح صبر بھی کان غصہ ہوتی کنٹرول بھی کان مخلوق گشی واجہ من سگریٹی یوں ماں مشوں کیوں جنین آدم کو شما چلی میاں میں دماغ خراب با گونڈی گپی سرا ماں جنگ کنا یاد بیدار اللہ ایک فرض ادا کرنا گایا اور دومی نمگا حقوق العبادم پامال کنے دومی نمگا دگر دلان پروش ہے المسلم من سلیم المسلمون من لسانی ہی ویدی مسلمان ہمائی کیا ای زبان ای دستا چی دومی مسلمان محفوظ بھی بھی ہی نہیں کہ طرح سگریٹ نشات کا طرح پانے نشات کا طرح اوتے نشات کا دیکھے چچو باری نشاں تریا کے تو کرسٹال ہے تو کرسٹالی بھی روچک با مسلمان صاف ظاہر ہے تو اس کی مطلب ہی نہیں کہ تو دی دماغ خراب بکر اور رمضان ماہ صبر ماہ طرح تو نہ ہم کی تو گجنگ ہم بے رمضان ماہ تھی سرم چکر رہی تھی چمم سے آئی کارا رمضان ماہ یہ مشکلہ تھی سرا گوزم پمیشن تو تھا ثواب رسید اگر مشکلہ نہیں ہے گوڑا چی گوڑا ثواب کو مشکل ہے انما العسر یسرا مشکلہ چی بعد اللہ پاک آسانی کاری فانما العسر یسرا بے شک مشکلہ چی بعد آسانی تو اللہ پاک اگر مشکلہ ہی حکمی دا حکم منیت ہی نظرہ مشکلی لیکن حقیقت تا منیت ہی فائدہ ہے انگریز ڈاکٹرہ منیتا کہ سی روش تک روچک داروں کی مردوں میں سجے کینسر ارچی کے اثرات اندرو سوچن تو گارو بند ضروری نہیں کہ منافر ہر چیز حکمت سمجھا بیت
ضرور نہیں کہ ہر چیز بارہ من تو بزان کسی فائدہ چی فائدہ ہی کہ اللہ پاک منا اتر داتا فائدہ ہی فائدہ مبوتی اللہ پاک منا اتر نداتا گر تم نے عزیزاں ای صبر مائن اینے کے واجہ پا بی پتی نشے وجہ چوکان زلیلی کتا لوگے تو کا آسی روک کتا یک نیمی گیا روچے گے دو نیمی کا آسی روک کتا یہ طریقے ہی نہیں واجہ فرمائے وہو شہر الصبر وَصَبْرُ ثَوَابُهُ الْجَنَّةِ اگر تو صبر کنے گڑا تی ثواب جنتی اگر تو وطی امی نشہ عادت تا وطی غصہ کنٹرول کنے ترائشی ثواب جنتی وَشَهْرُ الْمُوَاسَاتِ ہم دردی مائے واجہ فرمائیت تو گج نگے تو تن نگے ای خیال بکن کہ مروچی منا اللہ گج نگو تن نکتا بلے مچی انچی غریب کے بغیر رمضان ابھی بسا کچھ نہ کو تن نگی مچی انچی مردوں کیارا ناری نی شام نی انہ کے ای دور حکومت یا خدا قسمی اللہ وطی فضلہ چی وطی رازی کی اور رزا کی انتجی مردوں مانا چلائے نگائیں ورنہ روگن کی روئے کے 400-500 بھی بیت چی وڑا مخلوق زندگی رب وط بس رزا کی انتو بس ورنہ ای دورے تو کا چھوم مردم زندگی آ واجہ کشی گھبرانا نہیں نو تئی باری تو چچو گھبرائے نہ گئے لیکن یاد بیدار علماء ہری گستاخی اللہ شرع انچور رسوا کا کشو یاد کمی گفا گستگی رمضانا روچک دبی مسلمانا نا اسٹیٹ فیر کو تشن جد اللہ پاک آمی بزدار آرا ای رمضانا چی ساری چی کرسی آئیر کو ای اللہ ہے اللہ را پجا بھی آ رہے تھے ہاں بزدار کو جی کرسی اچھی رہ دی کرسی کسی نبی سمجھتے نا تو برحال ای مواسات مائن اللہ ترہ داتا مخلوقانی تاؤن مائن ہمدردی مائن واجہ فرمائے وَشَهْرُ يَزْدَادُ فِيهِ رِزْقُ الْمُؤْمِنِ ایم آیتوں کا مومن ہے رزق اللہ پاک زیادہ کنت اما مردم کے پوری سال کٹگا پر چم نگندہ رمضان پرزونک لگتا کا مفتہ ہوا واللہ اما مردم کے پوری سال چولا نگندی وشی وشی ورگا نگندی روح افزا وشی رن نگندی وشی شربت وشی تام وشی وشی نا ارماغا نگندی بلے رمضان الحمدللہ آرہ نسگائیت رمضان ہے تو کا تی رزق آل ریڈی بنیت یک ویڈو یک کے راد آتگا خدا قسم چمانی عرص رچا مردو چم جہل با ڈنی ملک مسلمان آنی واسطہ کافر ملک رمضانہ سیلیر کنت رمضانہ ہر چیز سے نرخ کم بھی چیئے واسطہ کی مخلوق سجے روچ روچ گا آوڑا کار کھت نکنا چیزانی قیمت کپی لیکن پاکستان گرکا گری گفت کے جا پرا ہری گفت ادا خصوصی مہنگائی کنا کہ بھائی کمائیے مائیں ساری مائیں قیمت کٹے گا چیت رمضانہ جس کا برفے ساری قیمت چیت رمضانہ جس کا تیامی خورد و نوش رمضانہ جس کا ای ماں بس لٹ ماریے مائیں ہر کامی چو مہنگائی کا آمی چو بزا کے تقوی داری واللہ الٹا ماشمہ گتا بلکل پورا بچے سنگی دلی نہیں سنگی سینے میں دل نہیں سل ہے واللہ مردمانی دل سخت بنی تگت ای بزدگی گریب لونٹی ہوشکاں کہتے تو باید نہیں شرح بوشتی حضور راشن برو بس اللہ کر رہا منی وستہ دعا کم بس الٹا تو باید نہیں شرح زکاة ہی زر بھی داتی لیکن بیچار گا رہا ہمیشہ رہا لوٹی ای وڈ شر نہیں منی عزیزہ تو برحال واجہ فرمائے من فطر فیہ صائما کان مغفرۃ للذنوب ار کجا مردما روچک دار یارا دب پوچھ کنائے تا یہ گناہ معاف کنک بت وعتق رقبت من النار جہنم سے گردن آزاد کنک بت وکان له مثل اجره من غیر ان ينتخذ من اجر شيء ہمیں چو آئے ثواب درو شرم ملنا اور اسی ثواب تو ہیچ کمی نہیں بچار واجہ دیسا ایک ثواب ہے تو کمی نیت صحابہ
یکدم جوش تکات کا. قالو لیس کلنا نجد ما یفتر السائم, واجہ مارا انچو گنجائش نیما غریبا کہ ما یکیارا دبوج بکنائینا. فقالا واجہ جواب دا, یعطی اللہ هذا الثواب من فطر صائما على تمرا, اگر دانگی نا یک یک ربواری نی بھی ثواب حاصل بند. او شربت ما, یا کہ گٹی آپ اگر یک یک ربواری نی بھی ثواب ملند. او مسقط لبن, یا کہ گٹی شیر اگر یک یک ربیدن بھی ثواب ملند. ضرور نہیں تو پکوڑا او سمبوسر بکا, بلکہ گٹی شیر گٹی آپ اگر تو ایک چرواری تا پوری ثواب تر ملت. واجہ فرمائے وَوَا شَهْرٌ أَوَّلُهُ رَحْمَةً, اسی اولی دہروں چھ رحمتن. بل اسی مطلب ہی نہیں کہ مغفرت و آدھگا چیز نہ بننا, مطلب اسی کہ رحمت نزول زیادہ بھی باقی درستی چیز بنتی. یہ نہیں کیا کہ منجمد بھی کہیں گپا رمضان روچ گئے ماں, اسی مطلب ہی نہیں کہ نماز نہیں, نماز کرنے کی نہیں, لیکن نماز گونے بلے مار اوچ کے مائیں. تو واجہ فرمائشی شروع روچ رحمتت اور اوسط مغفرت درمیان دہی روچ مغفرتت. واعتقہ من النار اور آخری وآخرہ عتق من النار, آخری دہی روچ جہنما چی آزادی ہے گا مردمانہ جہنما چی آزاد کنک بیت. من خفف عن مملوکی غفر اللہ لہ, اگر یکی وتی کار والا ملازم بوجا ہلکا بکم بھی اللہ را مغفرت کرتا, کار والا را کم کار پر مت تنخواہ بھی دے. الحمدللہ میرا استاد وانی نگاہ میں بالکل بھی رمضان اش میں چھٹی ہیں زیم, مطلب آنی تنخواہ رمضان بھی داد گوں الحمدللہ. اور گو بھائی رمضان آرام بھی کرتا ای ماہا, یعنی بغیر تو ای ماہا وہ تھی ملازم آرہا, اگر ترا سخت ضروری ہے کہ بیائیتی کار نبی آئیے را ڈبل تنخواہ بھائی دیں بھی دے. اور کم کاری بغیر بوجھ والا کاری اگر بھی تو شامل بو بو انچو تو روچے گا انچو آ بھی روچے گا. تو منی عزیزاں ای چیزا ضرور ہوتی تو کا پیداک بکنیت, ای مائے تو کا رحم دل بیویت نرم دل بیویت, ای مائے تو کا مطلب شی کے وطی کاردار آرہا زیادہ ہی بوجھ واجہ فرمائے ملٹ گڑا اللہ تی مغفرت تکت. دیمہ واجہ فرمائے وَآتَقَهُ مِنَ النَّارِ, اگر تو کار والے سر آسانی کو اللہ طرح چھے جہنم آسا بچا رہی نہیں, طرح چھے جہنم آسا چھے طرح بچا رہی نہیں. وَسْتَقْفِرُ فِيهِ مِنْ عَرْبَيْ خِسَال, چار چیزی مائتو کا بکنت. حدیث ہیں واجہ فرمانا کہ چار چیزی مائتو کا بکنت, چار چیزانی تو کا. خَسْلَتَيْنِ تُرْضُونَ بِهِمَا رَبَّكُمْ, دو خَسْلَتَ مَاں کے تو رب رہو تھی راضی کرنے آئیے چی. وَخَسْلَتَيْنِ لَا غِنَى بِكُمَا عَنْهُمَا, اور دو عادت تمام کے آئیے چی بغیر ترد کے چارہ نہیں, تو مستغنی بوت لکنے آتے ہیں ضرور کنگی آکار کجامت. فَأَمَّا الْخَسْلَتَانِ اللَّتَانِ تُرْضُونَ رَبَّكُمْ, آ دو عادت کے تو تھی ربا راضی کنے. فَشَهَادَتُ وَاللَّا إِلَهَ إِلَّا اللَّهِ, کسرت گمہ لا الہ الا اللہ بوانت کلمہ طیبہ ورد بکنت. وَتَسْتَغْفِرُونَهُ, اور دومی استغفار کثرت میں بکنت, یہ دو کار رمضانہ ضرور بکنت. وَأَمَّا اللَّتَانِ لَا غِنَى بِكُمَا عَنْهُمَا, اور آ دو کے آئیے چھے بغیر ترا چارہ نہیں آچیاں. فَتَسْأَلُونَ اللَّهَ الْجَنَّةَ, اللہ چی جنت ہی ماہ بلوٹت. وَتَعُوذُونَ بِهِ مِنَ النَّارِ, اور جہنم چی پناہ بلوٹت, خاص کر فجر بعد اللہم اجرنی من النار, مغرب چی بعد اللہم اجرنی من النار, اسی ہوتی عادت میں بنائے لیتے اور پوری روز اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار, کدی جمعی گما بگو اللہم اجرنا من النار, اللہ مارا دور سے مسلمانہ نے جہنم جی میں بچا رہے, یہ ہوتی عادت میں بنائے لیتے. واجہ چی فرمائے گوشدار, واجہ فرمائے چمہ یا سر چاہوں واللہ, واجہ فرمائے ومن اشبع منہ ومن اشبع فیہ صائما سقاہ اللہ من حوض شربتا لا یزمو حتی یدخل الجنہ, اگر رمضان تو تنگی را آپ وارید یعنی تو آئی را افطار کنائید. واجہ فرمائے نگائیں روچک دار یارا اگر تو سیرا وارید اور آئی را تو یعنی کہ دبوچ کنائید, تو اللہ پاک ترا قیامت تیرو چا منی ہو سے کوسرا چی سیرا واری نیت اور آبی منی دستا چی.
روچک دار یارا دبو جے ٹیم با بوارین ای تننا ختم کر چھے انسانا را گوزنی چھو پریشن لگیں چھو تن کن ای ٹیم دبو جے مردم اسی بس میں سجے شیرہ یا پر یہ بوری ہوں آپ و شربت پری بوری لیکن اسی تن اگر تی ہو جاتی شو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے نگا ہے کہ وطی حوزا چھ ماں اللہ ترا مری حوزا چھ سیر کہنی منی دستا چھ ترا اللہ آب کوسر واری دی دیکھے تو چی لوٹے منی واجہ دیکھے چی لوٹے واجہ پر اچھی فرمائے کسی کے منی حوزا چھ بوا پدا تنگ نبی حد دا یدخل الجنہ تاکہ جنت داخل کرنگ بھی بیت یہ پوری محشر میدانہ توڑے پر تنگ نبی بلا تی تون گڑا ختم تر اللہ پاک انچو یعنی سیراب کن کہ لوٹی کے واجے دستہ اوزے کو سر بوار کا لوٹی تم نے عزیزاں روچک داران افطار بکن آئینت غریب میں نو تو کا چون یا مسیری مردم وطموتا بھئی افطار پارٹی گریبا نہ لوٹا وط سیری ہر کسار وطا راس تو غریبی لوٹا ہیں دیر تا پچی پٹ اچھی نی پٹ کیا بزگارا گنجائش نہیں گڑا تر اللہ پاک عظیمی ثوابی دا یکی وطی برابر یا مجبور یا اتکا چاری تی ورک چی منی ورک چرتی ورستن مجبور انترا چی اتکا گو تی افطار پارٹیا میں آئی تو ناراض بے دیکھے یکی شکری کی کہ منہ تو افطار پارٹی دا تو مرچی تو منی افطار کرنے ای پرک بو تو لہٰذا افطار بکن آئینت اللہ اما مخیر آنا معاونین آنا جزائے خیر بدن کہ آ مسجدہ افطار کن آئینن اور آہانی پرزونگ لگیت آہانی دسترخان لگیت اللہ قیامت آنا آنی چھکو اولا دانا اوزے کوسرا چی سیراب بکت بوشت آمین واللہ ابنائی سعادت تو منی عزیزاں خاص کر رمضان تو کا یا حلیم یا کریم یا واسی المغفرہ ای عملہ زیادہ بوانت یا حلیم یا کریم یا واسی المغفرہ ای عملہ زیادہ بوانت تو وقت اجازت نہ دیے گائیں برحال کے رمضان بابرکتی ماں بلائیں ماں یقین بکنے یقین بکنے بلائیں ماں تعریف ارچی بکنے کم میں اللہ پاک باقاعدہ سورة القدر نازل کو یقین شپے تعریفہ اور رمضان آیتن علق گشین چھتو گشتر چھی لوٹے قرآن میں ماں نازل بو برحال کے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے تباو برباد میں ماں مردم کے رمضانات کو انگائی مغفرت کرنگ نبو واجہ بدعا بھی گونیں یعنی انچی ظالمی کہ مطلب اورے سرائیں تو تر رو نبی اورے سرائیں ڈنڈا بلے تر رو نبی یعنی کہ کٹک کی تو ہی ہوڑے کٹک مردم باہدین مبی سمجھتے نا تو باہدین انسان توبہ بکا ہوتی اللہ کہہ رہا معافی بلوٹی کہ اللہ منارا گوستگی رمضانہ میں ساری تھی نافرمانی کو تا بلے ای رمضانہ میں نافرمانی نہ کی تو منی عزیزاں روچک وقت کے مزہ نہیں اسی سنبھالک بھی پتہ بلا چیز دی تو ماں چھ مختصر وڑی چھما روچک احکام سمجھانی انشاءاللہ شمار پر ضرورت بھی نبی پریشانی ہے روچک نام چھ روچک نام یہ چیز ہے کہ تئی یعنی میدا اچھی ما پوتری آپ ہی کجام بھی مطلب چھ ورگی چرگی یعنی تو وتی اما سورا کے تئی بانگا چھ ساری ساری تو وتارا بیدار تاکہ مغرب تک لہذا وقتی کے تو زانے پانچ منٹ بانگے بچتا وقتی ورگا بند کرت بہتری یعنی یہ وڈ مکن باز مردم بانگ بھو گائیں ورگ آئیں بلکہ آپ بانگ ٹیم بے سرائیں تھی ٹیم خلاص نہیں تو ورے چو کدی خطرہ مکنت رمضان اما چیزی شرح خطرہ مکنت ساری پادہ پانچ منٹ ساری اتارا برابر کا پانچ منٹ ساری ہوتی ورگ و چرگا بند کا اگر نہ بانگ کے تو گندے کے شروع بھو اور بائدے کے تو خطرہ وتی واسطہ مکہ اور وتی یعنی مروچی باند الحمدللہ سجا کلینڈر ہر ملک کے تربت مسئلہ شے کلینڈر شمار رسی اور آسانی سر تو زانے اولی روچ کو جامے چچ کا بند بو چچ کا پچ بو درو تے یا لکھ کے تگا وتی ٹیم با برابر کامی مطابق وتی رمضان وشی سر بگوازی باقی شے کے یعنی ترا کوئی ورگی چیزی کیا چیزا ورنت ورگی نہیں رمضان نوشگی چیز کیا نوشک بھی طرح نوشگی نہیں اور دیکھے چی وطی مطلب اسی کہ ہم بستری کنک لہذا روچک نام ورگ و چرگ و جمع چی رک گئے لہذا کسی اگر روچگیں روچگیں نیت کو تو روچگیں پتہ جان بوجھ کر بوا جان بوجھ کر مطلب روچگی یادیں تو جمع بکان تو خلاص نوشی روچک پروش روچک کے پرش بڑا چیک نہیں ہے دیما حدیث انشاءاللہ مارشمار وہ سمجھے نہیں دیما حدیث میں دیما وانی
باقی روچک توکا انچی ترتیب استے کے روچک کرشی صرف قضا کے بس اور انچی ترتیب است روچک کرشی قضا کفارہ دوئیں کے تو ای ہم فرق مردم بھی سمجھی کفارہ مطلب اسی کہ شست روچ طرف پتہ روچک دار گیت شست روچ نو گڑا تو پتہ ما روچے بدلہ دار یک روچے کا دو روچے رمضان کفارہ ہر رمضان کفارہ شست روچی یک مردمی چاہے سیئی روچم گوا یعنی یک بری روچک داشت تو پتہ روچک پروشت یا تیارا نیت جن نی روچک دار گئے روچک نبی نیت ہی نہیں آرہ کفارہ پھر نہیں کفارہ ہمائی واسطہ ہے روچک داشت تو پروشتی ای مسئلہ بھی سمجھت یک روچی چاہے تو انچکو یا سیئی روچن چکو تا یا رمضان کفارہ شست روچی یا کوئی بلے یہ نہیں کہ تو یک روچی درمیان شام کو گڑا بے نہیں ای رمضان تھی کفارہ یا کہ شست مسکین نان دیئے گی اگر شست روچہ کے روچک داشت نہ کرتے تو ای مطلب اسی کہ ترائے بھئی کفارہ دیئے گی نو پدا قضا دیئے گی بلی ایک مردم یہ روچک انچی وڑیا پرشت کیا رہا کفارہ نہیں صرف قضائیں تو آئی صورت کو جامعہ آئی صورت مردم بھائی دیں بھی سمجھی آئی تو کہا اسی کہ ایک مردم یا بیالیا ورگ وارت بیالت ورگی وارت نو بیالیا ورگ ورگا چی روچک نہ پرشی لیکن اشیا سمجھت کہ منی روچک پرشتا نو پدا وارتی نزانت کاریا نو اسی سر صرف قضا اس کفارہ نیز تو ہر وقت بیال بوتے ارچی واتی روچک نہ پرشی لیکن یادہ کب تے فوراں آ چیزا کش فوراں گل گل بجا لیکن یک کیا نزانت نو گوشی منی روچک چونے یا پرشتا نو آئی سر صرف قضا کے کفارہ نیز نو مثلا اشیا چی دیکھی ایک چیزی کیا ورگی چیزی نہیں یکی بوا مثلا کس سنگ نوا کس چرہ نوا کس لیٹو نوا تو یک مردمی اگر رمضان چرہی بوا نٹو بلوٹی بوا مثلا یہ ورگی چیز نہیں ہے تو اشیا چی روچک پرشی صرف قضا کے کفارہ نے لیکن اگر تو ورگی چیز ہوا کیا ورگ بھی گڑا تیسرا قضا کفارہ دوئیں کے وہ باقی روچگا تو وقت کے احتلام بوتے شیطانی پروانی روچک نہ پرشتا اور مردمی مطلب اسی کہ اگر شپا جنوبی آلت تائیں جنوبی آلت تائیں وہ تھی سور بھی وارت کم پروانی سا رندہ بانگ بھو رندہ غسل بھی کان ایت چیشی تو کا پروانی سا لیکن اسی کے پتہ روچگی آلت ہے تو کا سکا چھپونز آپ ماما کان کہ آپ لاپا بروان اگر یکی چھو بھی کان گوڑا قضا کے کفارہ نے بلے روچک پرشی غلطی سرا مثلا آپ لاپا شو تو یعنی غلطی سرا اگر تی روچک پرشت گوڑا قضا آس بلے پدا بھی سجی روچ روچک بھو پدا مور روچگانی متشابہ وطر بکان اینے کہ تو پدا ورے وطر الگ کنے چوہم کنگی نہیں بلے روچے قضا دار گیت مثلا ایک جنین آدمی انو مغربہ چی ساری آئی حسابت کن بس روچک پرشت بلے روچے مطلب اسی کہ روچگی پرشی بس صرف اور صرف آئی سرک قضا کیت کفارہ نیز چاکہ شریعت تار اجازت داد اور یاد بدارے کہ چمہ یعنی سرمک کنگا چی روچگا پروانیز باقی پونزا دوا مانگ کنگا چی روچک پرشی اور گوشے بارہ مطلب اسی کہ اسلاف ہمیں فرمانے کہ اسی اچھی روچک پرشی اور فتوہ ہمیشی سرائیں گوشا پونزا دوا مانگ کنگی نہیں رمضانہ ای چیزہ بالکل احتیاط کنگی باقی سوچن جنے ڈرپ جنے اسی اچھی ہے چی روچک نہ پرشی مسوا کنگا گیشتر سواب رسی ہے چھوڑا بلی ہمیں بچک چاہے اگر لاپا پرو ہم بھی روچک پروانے سے باقی ٹوٹ پیس جنگا چی روچک مکرو بھی لہٰذا ٹوٹ پیسٹ اچھی احتیاط بھی کم مردو یا کہ میں نے جستا ہے میں مشوں کی ہوں اس کی اگر ٹیشو پیپر ہی دیر بھی کی فائدہ چھی اس کا ٹیشو پیپر ہی دیر بھی کی ٹیشو پیپر اس کے دیر روچک نہ پروشی بلے فائدہ چھی تو خام خواہتی مطلب چھے رمضان آ روچ گئے رب دیگ لوٹی تو دیکھیا کیا اگر بوشی مثلا کہ میں اس کی سگریٹی گئے دا روک مکی ایر بھی کی بچو چھی تو روچک وہ نہ پروشی بلے اسی کہ اسی اچھی اچھی فائدہ یہ کارن کنا گا یہ کارن بالکل مکن تو منی عزیزاں برحال کے ای چیزا بس بسمجت کہ وتی سرا ہے چھوڑا رمضان مطلب اسے جان بوجھ کر ورگے وکس غلطی ہے مکت باقی یکی اگر بھول کر انجانا ہے تو کا وار تائی روچگم نہ پروشی اگر یکی انچی چیزی اچانک لاپا شو گڑا روچک پروشتا بلے روچکا پتا موا صرف قضا بیداری کفارہ پتا اسرا نیز دیں اور ہمیں پیما مطلب اسی یک اہمی مسئلے دیگے شمی دیما بیان کرنے کی آئیشی رمضان ماہ تو کا کدی بھی
کمرہ بند مکان ہوتی مطلب اشی کے چکاری گوما لوگی گوما جگہ مبو کی عباس خطرناکی چیزی بعض مردم یک رند یک مردمی آچو دیوانی تکا میں گپا رجت کہ ماں ہو سمجھدار ہوں رمضان مطلب اشی کے ماں ہوتی یا جاگی ہم کی بلے منی روچا گا ہم سنبھل چون کرنے کشی بس ماں مطلب فارغ بھی ہوتا رہنے لی سیدھا ہی گپ شریعت تکا شرم نہیں حالانکہ صرف دخول بھوئے گوما روچا پروشی آئی تکا انزال بھوک ضروری نہیں آ بس خلاص ہمیں ٹیبا مردم جنوب ہم بھی غسل ہم فرض بھی اور ایسرا یعنی قضا کفارہ دوں ہی لاگو بھی تو لہٰذا یہ ہم چیزیں بھی سمجھے کہ بوسا دیے گا آئی توک تئی لاپا تئی توک آئی لاپا برا روچک دوں نہ پوچھیت وتی توک کے ورگا روچک نہ پوچھیت لیکن دومیے توک اگر تو برے شیچی روچک پوچھیت تو لہٰذا یہ چیزیں ہم احتیاط کرنے گی رمضان بالکل الگ الگ گنے آس اور پیٹرول چون جدا ہمیں وٹ بوگی اور بالکل یہ چیز احتیاط کرنے گی اور وطارا یہ چیزاں تو کا اگر کسیارا مسئلہ مسئلہ ذہنہ آستے آپ درندہ جس خود کا باقی شئی کہ ہما اہمی مسئلہ مشمدی میں بیان کو تن اور یہ حدیث ہے سنانی شئی ایسی بات انشاءاللہ بیان اختتام کریں صحابہ کرام فرمائیں بینما نحن جلوس عند النبی صلی اللہ علیہ وسلم نبی کریم صلی اللہ علیہ وسلم کرام موجود تھا اس جاؤ رجل یک مردیت پریشان فقال یا رسول اللہ حلق تو واجہ ما حلاق بتو واجہ جس کو قال مالک چی بترا قال وقات ورا امراتی ونا سائم واجہ موتی لوگی سرا شتون و مروچ گت یعنی منی گو ما امبیستری بو مروچ گت واجہ فرمائیں هل تجد رقبتا تعتقها ترا غلام یستی کہ تو آزاد بکنے قال لا گشتی واجہ ما غریبی منا کوجن غلام کہ ما غلام آزاد بکی قال فهل تستطيع ان تصوم شهرين متتابعين دو ماہ پے در پے تو روچک داشت کنے شست روچ قال اللہ گشتی واجہ یہ ہم کارما کت نہ کی فقال فہل تجد اطعام 60 مسکین شست مسکین یعنی سو بیگا تو نانداد کنے قال اللہ گشتی واجہ یہ ہم گومن نبی قال فمکس النبی صلی اللہ علیہ وسلم فبینا نحن علی ذلک ما میں وڑا نشتگا تم دیوانے تو کا گوم واجہ اوتی النبی صلی اللہ علیہ وسلم بعرق فیہا تمر والعرق المقتل واجہ کر رہا یک بنائیں سبتی نا آرک بود واجہ رہا دیگ بود سبتی نا یک کیا واجہ واسطہ ہو واجہ فرمائیں قال آئین السائل کچھ ہمیں مرد کے منہ میں مسئلے جس کو مرد پادت فقال آنا گشتی واجہ منو قال خودہا فتصدق بھی بزور این سبتی نا ہم بروشہ صدقہ کا فقال الرجل علا افقر منی یا رسول اللہ واجہ مناچی گریب تر دیے کچھ ہیں مناچی دے گریب تر اس فواللہ ما بین لابتیہ واجہ یہ جو دو کوئے شما نیستیں ابھی دوش کوانی شما درمیان چمچی غریب تیر اہل بیت افقر من اہل بیت منی لوگا چی غریب تیرین لوگ دیکھے اچھ نہیں ہوئے دا فضحک النبی صلی اللہ علیہ وسلم نبی کریم صلی اللہ علیہ وسلم کندت بچ کندت حتی بدت انیابو یہاں تک واجہ دیم دنتا ظاہر بودتا ثم قال اتیم اہلک بزوشم بروتی چکانا بواری بروشن ہوتی چوکان بواری تی بس رمضان یعنی امچین عذاب و کفارہ بس یک روچی قضا ترک دارگی تو یعنی یہ ہر کسی واسطہ نہیں میں گوشو میں واسطہ ایشی کہ شست روچ روچک گوڑا دارگی اگر یک کزامہ روچک داشت نہ کہیں ڈاکٹران گوشتہ تو داشت نہ کہیں یہ گوڑا شرط تھیں یہ نہیں کہ تو وصل وقت فیصلہ کرنے کہ میں روچک داشت نہ کہیں اول شست روچ روچک دارگی نترامہ قضا دیا گی اگر جان بوجھ کر ہوتی روچکا روار تو بائدے کہ احتیاط بکا مردم اور بعض احتیاط بکا نہ کہ کم ہو دعا بکنت کہ اللہ پاک میں گو شمع رمضان وشین وڑیا مارا شمارا نصیب بکن اور خاص کر رمضان یک ضروری چیزی آئیشی کہ مسجدانی توکا چپا سجینہ بعض جگہ ناتن تو بعض جگہ ریڈو لگے تک اے سجین شب مخلوقانی واب حرام کو تکا ای واللہ حقوق العباد پامالی شجی درو پریز کنت بس رمضان شریفہ ہم آخری سوری ٹیمہ پا پادا گے واسطہ بشرتی کہ محلے مردم راضی ہیں اگر یقین نات خوانی کا تاکہ مردم راضی ہیں کہ بھئی ما پاد بیان تاکہ ما واب مکپا گوڑا جائز بھی ورنہ جائز نہیں کہ ادا بیچارہ بیمارے چوک واب نکپتا یکی بیچارہ مریض ہیں اور یکیارہ ککارہ واب نے ای واجہ ثواب کٹ گا اسپیکرانی ٹنڈوانی دب پچھت تو لہٰذا ہر مسجد مردم بادی چیزا سختی کو منع بکنا یہ بالکل ثواب نہیں کہ سجی شب مردمانی واب آراب بکا اسی تو کا کوئی ثواب نہیں تو برحال وتی تراویانی خصوصی خیال بکنے
وہ کوشش بھی کریں عمودہ کے بیس رکات یعنی کہ گون ختم قرآن بھی عمودہ بروے کم کی وطر بٹی تو کا بکنت گون تکیچ میں عید درہاں گناہ درہاں میں عیدانی تو کا در بھی آیت